अस्सलामुअलैकुम रहमतुल्लाह। ये है जी हमारे मदरसा जामिया मोहम्मद इंस्टीट्यूट का तालिब इल्म। अब आपको छोटो सुनाएगा। चलो जी। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون صدق الله العظيم. माशाल्लाह, जज़ाकल्लाह जी।